أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه الطيبين الطاهرين المؤمنين المحتسبين الذين قال لهم الناس إن الناس قد جمعوا إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل رضي الله عنهم وأرضاهم أجمعين. أما بعد أيها المسلمون الصائمون نستغفركم سيونو بإذن الله تبارك وتعالى هماليسا يسورا تروفون على الإطلاق وهارميش يشم يزين سبحانه وتعالى سوريكاو ميغوني مويزة سورة زا سيها هماني سوريكاو حبال يصف ذيش شقب ديرا نقردون جيها رمي استعادة لبسملة كيلي هو نيسا بعض زمعاني نفايدك أبرز بريناناو حروما بسم الله لن أعود الله. يزم سبحانه وتعالى
hambu jinsi mbili hazikalifisha. Nanoka hambu wanadamu haubaji. E jinsi ya mili na yule ya tele ya umwa kabla, haukema jili ya watu ya umwa kabla wanadamu. Waljana khalaknahu min kablu min nari samu. Yabo harmaza jinsi za nipatakli fi hamwe abdi uombo handani le majini. Na umbo haishi handani wa hamwe abdi ilu hamada ya nana kukumjezi kone kuhamusu. Ilu jinsi kawo ilikuwa mbuu na namna kawo yoti yume. Le namna walada mwa umba. Ezi umazini. Gizonaka mna ikawu waliwanawe katu wa wana. Nezi umazini. Gama maafiyo hatuwa. Ikawu wa afiyo hatuwa na nana. Uma afiyo hatuwa na nana. Haizo. Nyezi subhanahu wa ta'ala. Bada hawezi umazini. Hawukanda rohom biza sharika. Hawukazuko kumwana labo. Habiha nike namna. Duhambe kambu hidu a'udhu billahi minashaitwani rajim. Harika e kambu ya duhaba. Afkezi mbezi mbwati. Urahu zayneni tume, nuhu wa kari, kathalika wana mtawari. Harami ya mkaya hata zihara nafsiya wa kathmana la mwa hukumu. Bala harimani ilimeli za shetwa. Yena zimari ya kambuya ya. Haizu arnika eduainu ilike hibaho hanjuhu osolumezi kutu. Nane kahumu manadamu hamanda wa manani hautia hama mtajila wadamu na mashaka ameto uki. Sayyidina Musa alayhi salam wakati bani Israila wajawamza ukaya yedeombe Mwenyezi Mungu watu kuyaulua kwa bani Israila yenda nipe jawabu bani Israila wajawamjibu hauzio abaya kaudi msanisha risha wa kaabu billahi yakuli Mungu ndio umwani zilikuwa jawabu ni mara ya pili sisi sasa tena maana mtu ufanye zoma ameshiwa. Habe kawbi. Emumumu ya zingu maja. O wakati Jibril ya mjiria. Ya pikishina shumbe shashari. Shajashi mbelenayi. Habe kawbi. Inni a'udhu bi rahmani. Sayyidina Yusuf alayhi salam. O wakati ya zubi wa limnatu azizi. Hahumu swali tina mwabili. Habe kawbi. Lea kaziste ni wajina baba aada mdaa. Abu kwa indi hibaba ya manadamu jumezi kweza sharizu. Kakuna ushina walelaye anamna ikati zina hibaba. Nyezi kwa nambi ya kawa imba ya nzamanu na kamina shaitwani nazwa pasta ikhidaa. Hake kama kawiru. Eshimu meshimu sofu sabu hachitawa mahma kani. Haya na mwiti. Haizo. Ramba rambe kawbini. Haya wakati ranzao iso mungo mjezi mbushkihana wa ta'ala na liku kani. Nafiaada inu amri. Basisiaada huwa kawbu l'abdi. Iwamu muhada a'udhu bidahi kina shaitwa ya wajibu. Nasti'ala wa nasi'ali wa wakutiyana wakaya isti'ala laysa minal Qur'an.
يلي ما نجونا من شافو بيا جارس اسمه أبوازي وأعوذ بالله من الشيطان الرجيم ليلة أهل سقيرة. اللهم أبسل شهر سيدة يا بولا وفاكستاني يا جبا بس كما جاء مزمو سورة طلاء وكما نزيها وهم حاشي وبابو نمير ليلة بنيه قول سيدة أعوذ بالله من النار ومن شر الكفار ومن غضب الجبار العزة لله ورسوله وللمؤمنين براءة من الله يتم سورة ما يعنيني شمسها ينزيها بالرسم العثماني هنا من سيد عمار ابن عفان يانزي وكيجاجز وحاتا موروس بل لو كان مجهود يعني صحاب يقولوا يا لو عمان ابن عفان ابن عزيز يانزي وحاتا واجد بك وقوى ذكور إداد يهزي آية أو كيزو تمدون ميزو عثمان يافان يعني وجو نبي صلى الله عليه وسلم وكما كان سورة الفاتحة وآياتها كذا وكذا نزلت بعد كذا بدون سورة حكى وكان جو المنجد هي لم يكاد عثمان يعزي أو مصاحبه إلى استعادين إليك وجاء أملي نزل سبحانه وتعالى يا أملي شيء بزاهر هاي سمك هزبت يا مليحي راس فلينم سبت أهلي لما بيقى وبينه حكى يا شيطان المجيو هرم هاي نعمل يحي إلي أكون من أنفاسي أي بغضش بس يقول يا أعوذ بالله أعوذ لقايا أستجيب قمجي حفاظي نقمجي جيو حرما قومي بالله هي اسم ينزل سبحانه وتعالى اسم الله الله اسم من اسماء الله ليو عالم اسم عالم اسمه حرما يبنى نيديوى ينادى اسم الله الأعظم الذي إذا دعي به أجاب. دم جلس. لتنا لهم سيس كبت من لا يا جشدار جلس إلى لاه دار ما نفرس جملة كامل. بس لتنا لهم ما بها حرف نار. زهر في زوزو نار لا زاد لي كلمة لا إله إلا الله. حرفنا لا إله إلا الله يدخل لي كلمة لا من جلاله نزي حرف زينو زبالية لفظ الجلالة زين نزي حرف نتكوك هرمز حروف الهجائية زي حرف زينو غازي باري هنا وحرم حينا لغيوس حرم حينا لغيوس حتى لا يكون للناس حجة بعد الوس وجو هنا سلوغة زواجنا هنا هنا حرف قاف قاف هنا هنا باريس عين هنا هنا باريس هنا حرف زسايا شازي حرف زينو غازي باري هنا وحرم حينا لغيوس إكاوكي يحبون لنا قلتوا يا لجيها المازي حروف مقطعة ريولي سباعي سميرا ويكا أو يوتوني يزولتوا المازي حرف زيلا راو غير عن السي سورة حيثو قسنا آية الكفو إلو خرمة القرآن آية الكرسي آية الكرسي إبالي مازينا عتسان حرمي مازينا يميزن سبحانه وتعالى ما تكف ونسون بوهرمين أتنا يوم مثلا هاو نقصير إيه لدينا كاو لون لدينا جي تقوف إكاو كم يزن مهربا في لون يجبنا لي لمثنا يوم الله الحي القيوم العلي العظيم يوم أتنا يوم يزن مثلا يلوه هرمين أيضا الكرسي إكاو لبريم مثلا ونزلوا على رسول الله شخص يسكن على ابن وي اسماء الله الحسنى سيما وكايا من اسماء الله الحسنى الرحمن شخص كان عليك المياه قال لي دول لازم مزاج لك اسلام الى لتنا دين يلي وي ما تنا ما تكون يا ابن يزيد سبحانه وتعالى
الأصل هي الكلمة الألف نلام من الشدة نهل شبه يوم الإيمان الإيمان والله تهديد وكام بعد سنة ميزيز كبتس من الناس سنة سبادي ووادي بدل كتاب أدلاء كلمة دو جلس السنة كلمة فيديو كان زيدي حلقة لما كلمة الإيمان سيحق سين زوجي سيرن مرسيما سيد اسمت سيويرنيا يجب مجلاء أدلاء هما أطواء الدام وهم الأرض حوصوا على المنزل زوجي طيب إذن سيحق سين زوجي واحد أمرانيا لازم نسحق دي الوقوف زيارة ضمان يحروب بيانيا مزاحة المرانية عادة تنجد الزابانية المقطعة سعديسة سيسوما سعديسة التالين التابع قاسم من عامل يزوك إلا خارتون دار إذا وزوحة زرقة يجب نسحق دي كاوزة سعديسة زيارة ضمان لازم يكون سيدنا يسوع. زي حرمية لو في قومك يقين أو كان يجب وكان يجب حرمة سيكون تطبع أو في حال عين سين طر كان هاي عين سين طر يقول لها مش بكاسين أو لو جسنا يقول هو عايزنا يقول هو مصورة قر جسنا صورة نون نجد سوا يا حلام يا سيها وهذا سبب مقطع إن يقول بس سوا من لا يتس إلى أن قولين يقام بهم وقام بهم عليه وقام بهم فهم يروسا بشاي شهش وبيتوشي يعني شهش الشيطان سمارة تعوه منا لكن أعوه قام تجي الله قام تروا سعادة قام تجي رب الحبارة كيف لم يزم من الشيطان يعني سمى الشيطان كما الشيطان أخيه اكتب الله بوزي سم بوزي سوف نعمله وليس معنى فاق الشيطان زمان زبورا ماش زوره هماد زو برشيت واني قبل ما تيجي وكيارا وما أنت لا هكوم بمقول ومكايا ومن اليوم رون زبورا شجاي يدعون أنت لمرنا وكأنها أشطان به في مال الذهب وكوم منزلي إذا وكوم بارا ومن زو من كوريا هما أونزي زاس تيسيمان زاس تيسيمان ماش Mesine kalima ele kiloga. Ngera na siwa eloha. Ne kalima neha za ima na lamu. Woye ukura wangu. Woye jinushi umbe kila. Nga shikura wangu. Shiwatomu halmanuwa za heli shiwata halkwa shalpa. Ndiye mada kawahe na mwe. Hardi hapa wa iblis. Hawka atumbra kama amele kwa mwezi. Inna iblis aba wa stakbara wa kana mwe. Jadi pengurusnya, ya. Ina, engkau tahu hikmah apa? Sulaiman menjadi usaha yang besar. Jadi hikmah, nasib melitiru, siapa yang sih? Siapa yang kau? Si tua kaki, hawa bersama dengan dalam nenek hamba dia. Siapa dia mahal siapa? Abu Bakar yang aku dudukkan. Ada Hasan, engkau melitiru rumah kita. هلت لم يزيدكم من الشيطان جنب سنة إبليس الرجيم يا رب الرجم كل يوم مجايا ورب الناس تاريها نحن يا رب شريعة واحد الرجم يوم مجايا لكن يا رب جاي بتقول لي يعني ما بس الدنيا هاي جاي بتجيب أشياء بس يا رب الرجم كوي هواهون هدوم لا يزيد سبحانه وتعالى يرمى يا رب الرجيم
استعمالينه يرسل لكل من يريد أن يقرأ شيئا من القرآن جمهانا موجود السلام بعد يهرم القرآن هو كون جنبازي لإستعاب خلاف يعني بسمينة أو كي بسمينة ويبو يسوما إكاتي بمالوني وهي السورة شينو يسنة لو جاء حاجة سواء رسول القرآن فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم إذن جابوا قولوا سنة وجهوا لمن غضب جمهم بكوها حوتوم ومن قولي نؤعوه بالله جمه صلى الله عليه وسلم أمر من أنزيان هموا قولي وكومان ينزم أحبال هذا نزيان سبوا إبيانا هكوها موكا إني لا أعلم كلمة مني ممنوع كلمة لو قالها إن يبنى حوتوم هدر جيل حياة أمامة لذهب عنه ما يجد لغضب إلى جوتي إليها ما أعوذ بالله من الشيطان الرجيم ولكن يجب ان يكون هناك من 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 يكون هناك الالتجاء بالمتجميع الى قادر هم يزين سبحانه وتعالى من يمشيك او يدفع الافات يوقو من ادى من نيه من نسي بعد الذاب لا سيما دم وسوس الشيطان هوني من يزي وسوس الشيطان يكاو يهوجا اجا يزي من ادم هم هين نقول يا خير بس استعذينه ينو جون السوق من هذا يجينا إيمان يا قولي قاتلك كايا هاي نسازن وزن زاب وقهر سلمه بتركه إلى رب قادر سلمم يزين بمن يشين ووشين يا من يشيه هاي نمشي لكام المجهين طيب استعذين وجاو طهارة للفم ينو الله يشيه من يوم الأدب وقتام زوام الموزن هنا بس يا ما لو سمش شم يزين استعذين يوم وحش من أدم نبى كلمة ما يقول يا يوم وحش يعني ما طهرت منهم استعذين إكاو جهون سوكا يا كاو سورة أوه بلن جهون سكمل نقولك كاو نجبار لهم نقول وامي يزيم يلي عادة سيش يوام دائما وقوم هو على أوه سيدا نبلاك قوم وعدي متوكلين يوتني شايف يوم كان زوجي يا ولا شرع او قول بسمنا من نسمع يا قران يوم يا هي سوى كان تسمع ومشارع يا بسمنا اقول ايات القران حتى ان الجو نسيو غايه ان المهديه ومقوم طبعا بها ونقول له هو يزين سبحانه وتعالى ينزلوا عنه وشيء istiada e kamba ishambari aungu ya mungu di prepare shono wangu mengi mwaza kwa ya zika toka istiada ni sawaye shetwani mta hauka shetwani ahrasu na yakumu ala mkisani ani umuhimu wa ayo tiki ya kwa mwana dao doka ya ya jia hamezo ya kwa kwa ya mtinye badri ya mtinye piyo ya mbenyezo ziti waswili wala si ya mai kama subuhu mwongi zi mustuhana kutaa haizi ileni na ugaya ora audhu ni mwenyeweza nguwe kao zishara isiwa harma haina wakati kao wanda usome ishwesha mwezi mustuhana kutaa simana mando ugaya audhu gamza wa kifafu ay astajiru wa atahaswalu gamza wa msaada na gamza kifafu nilezi lala mwezi mustuhana kutaa
حفاظي هلا تلالم يزيد سبحانه وتعالى يلي حفاظي من الشيطان من الشيطان يوي أعجيني يا رهولي بزورة حزم يزيد أن ألبس علي قراءتي وجي ينجيني وهمي قراءة أمو يعني من يلو رسول الله صلى الله عليه وسلم عليه همي وقراءة من هذا الدرام هكو صورما صورو هنداني يمنا نفاسي يم صورما وصورمنا قريشي صورة النجم بس يا ابو صوما حديث والنجم اذا روى ما ضل صاحبكم وما روى والولد لكي كانوا اول مره وقامش القران ولن يلك الباس لم يلا بس ولد وزيد افرايت ولاك والعزى ومناه الثالثه الاخرى ويشاز الوالي شيطاني اجابوا هذه هو اقتباس ويشاز الوالينا او كواي هل ويشيها من تما موتايا هم الغراني كل علا وان شفاعتهم لا ترتجع قلت من بعضهم من بعضهم ما هو وموت سكيا من اهل الدنيا وان شفاعتهم لا ترتجع لشفع على هاو قال ترجيوا وموت سكيا بس هو ذهب على وتور من سيف وبكى ذكر أبو الله تعالى يزيد سبحانه وتعالى أوجب كل شيء كي زوتي زمتم يا صوما وما أرسلنا من نبي ولا رسول كرجب أروه نبي ولا متم إلا إذا تمنى ذكوا كتيس دويا صوميشي ويرم تمنى بمعنى ألقى الشيطان في أمنيته شيطان يبوري زوجينا هذا وانا هتيا بنتي هموشيا إلي ويش زوجينا شام يزين غبكاء ينسخ الله ما يلقي الشيطان يزين ميم بابوا إلى شيطاني يعني إذا سيسهم ما يحكم الله آيات هذه يزيشا إذا لو أنا لم يزين سبحانه وتعالى إخي سوينو اليوم حد نظر هرمو نزيوني وعلم حليم شات كبت وغاد من باب الفائدة إلى من قال سهو حفاظ لكي يزين سبحانه وتعالى يعني حفاظي نشي بيتي وشافي وشيرو شي تنجيها مزا مزاح الزاق شي باطل إشاء كيف اللي بيستدعاو نزفا إليكاو وزفا إليكاو وغنيما أم مبطل يوهم استعادة جابوكو بسم الله يوهم بسم الله إكاو شنبابا بسم الله يولي بسم الله استعادة يولي أعوذ بالله حوقلا يلا حول ولا قوة إلا بالله هيلا يلا إلى أهل الله محمد رسول الله سبحانا يسبحان الله إجاهي النير يوم الدين هي يلوم الدين يعني يلوم كلمة يوم يزيد سبحانه وتعالى أنه هاي بسم الله الرحمن الرحيم قرجوها بسم الله بسم الله الذي نفسه حرف جر حرف جر يقال سموه يا بونغا بفعل مقدر الى وار ان بما من مما تشيا يا الف يحل بشيء وعربي كلمه بسم لازم ان ب ينا الف يهيما نبا نبا كازيوا يسيني نمي شيخ الشيرة نتوجه لكم لما الشيرة بعد إذا مريم دي كلمة إنو إنو الابتتاعي يا هذا السورة ثم صلى الله عليه وسلم حسس الزيوة في آية رئة من الشيوة حين عمل يحضر المنياو ريال بسيط حكا للمدين حتى مفهوم صلوات ربي وسلامه عليه هرب يوكايا حين نورو يريد أن أمنا يا أفصالي سوى حكا للمدين فهو أدرم يوي تسليف بركة يوي كتف بركة يوكي نخيط حيث حين ربنا لماذا تساوى يسوى بسم الله نبسم الله إلنا حفاظ يهاهم ومن لا تمتنى بينهم المجين من باب الفائدة
hatekana wangani mtu wema huo walema shetani huo hutunjia basahi baba yao mezi umejua hiyo ndo wakabisinda kwa nangu wana kukama mwadume madamu yao ya sinama zetuani wabawo umaru mkuyu uonga tungo udala sinwa urijuha sinwa kamuna mkuu hata shetani huo kutungo udala hakama wangu wanereshe hodahoni sawa ya mna mbaha sawa no wana wadoja Zetoni ya zahamu, ne zahamu, nito kasawa. Eka wangu wema oto kawe mwanda. Eka wangu yi, waka wangu mwanda. Eka wangu katamu si wadonga. Kukuku kwa wadonga. Hai wana mwanda yonzi. Wadonga wa ishi desi wangu mwanda. Nunga na zahamu, waziri tunyeze siri zahamu. Ya kwenye mbalaki na sinaomba umesinda. Mbeta uwinu kamaile. Nga wala mwanda zena wa ilia. Kani zena ya kawoda hawa, wala mwanda hawa mwanda hawa mwanda hawa. Eka uja, wanda hawa mwanda hawa mwanda hawa mwanda hawa mwanda hawa. Kani ufuna na mwoku, mwoto ni, jara msinda, Ujambo ya hana ugona ya hana mwenyeleisha ugona ya hana mwenyeleisha ya hana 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 Bismillah O aloha jahoni geta siku kiyipadu nao Henda ya maite Ilika ni mamuhimu au chukunda muhimu ikawo walimikiwayo marandisa au haina amajanga ikawa mwuriwa jidio nifanyawo rikene kawwe ne bismillah ilu mashu'un lil'abdi ilazimishiwa kuma manadamu kuma mnyezi subhanahu wa ta'ala yale bismillah uharmazi amali zahe yale bismillah uwakatia somo al-Qur'an في سماء القرآن قال زموه لنسم نعيم إلا وهم صورة التوبة أو كي يسوع يكاو بيوشة كي جاني سابس حتى يبالي كما أولانا ويرين جاوبا بالا يمون يسوع تنفاك أو كي يزيب واصل بينها يا إذا صورة لسي بسم الله شيدة إلو كي يصورة شاك جاني سابسم الله من بسم الله يوم سبان بالو رحمة Walau eh, ne ayah ila, sekolah nanti satu sampai satu jam itu, kalau lagi saya mungkin ah, tu kita buat uang suri hilang dari dia, jalan macam mana kan tu? Dah banyak kalau sama eh, apa sih mungkin tak banyak bagus. Walau mana tu, walau pun di sini, walau pun aku di sini tapi ini untuk pembelajaran yang mungkin, macam tu lagi sih hari dah. Oh, ada lain macam ni asing dia mungkin lah. Kamu tunggu, gak tau kayak gini. Kamu gak tunggu, soalnya aku punya pemudah kamu. Zero. Aku lupa harga, oke. Jangan hanya bisa. Bismillah. Aku kayak tuan sopan, oke. Bismillah, itu apa lah? Bila, harmoni surah ini. Buka para bismillah. Mendingan nampak, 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 بسم الله الرحمن الرحيم حيث القرآن اكتئاره ونهت منزيش يوم خاليف ومنزيش اكتئاره لغة كرامه قاموها آية وقاموا اكام بانتا منزيه كيوغا وزينا منزيه وزينا زيرا عمد شو هم القرآن يكاد سينا منزيه شينا منزيه قالوا منزيه توقيتية كباتنا منزيه إنما هذا هو يمكن Na menomea rahmani mwezi mdoka hata ya mazi shiara Bada ya laga mwenye mweze kila mwete Mweze kila Nani maa mgezunga mweni maa Yani siri, siri kawo na lelaya ala madahu kibla mba Emanzish, gaduna nawe kila Gaduna nawe tafsiri Kene bada kwa mwesha kila aziji Warshi na talumi na Wasa ya nasusi na wa Kira ada kau. Nama mana kau jadi orang?
كتختلف يعني. نقول يزيد سبحانه وتعالى لهم تكوف هيا رامي ورامي قويين إكرام ذلك سماء القرآن رامي بسم الله الرحمن الرحيم نبسم الله جيونا فايدة زيش بعد هذا رزيب الوباء بسم الله إبالية اسم الله إكرام العالم نالي لخل الجلال إبالية مزنا مجد ما تكوف الرحمن الرحيم رحمة كاو جميع ركابين في سلام يجب سبحانه وتعالى يوم يحبوه الله بعد مكابين يجب رحمة هاي كبجت الله من يشهد يوناني إسلام هذا كذلك شهر ما يا مكائن رحمة سبقة غضبي ما هو يشين جموعه هاي اليوم حيوم يزيد مزاعي حتى يوناني ولكن هذا هو الله يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمة الله لو غابكم بتشيني ليوا ميرنا لا تمنبا هاي تبقى يوم يوم انا يوم ما تشوف بتصوره وانا هو اليوم كنت استدعوا شهر رحمه سبحانه وتعالى قالوا لنا لو قلنا يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمه الله انت سدوا على رحمه بل يسال نعمة مسألوت شهر مجيد نمزل مجيد هذه هي المعاهد هالنوار يا وطوزة وهالمعاهد وهالنوار معاهد يا ونكش شاهد قاتل زواي فمنهم ظالم بنفسه يمن المسمى عجب زاهر يحمى يزين ولو أبيعوه هوا بوبوة هذا منهم ظالم بنفسه ومنهم مقتصد ومنهم سالك بالخيرات بإذن الله جنس كوي يزن ويقول الله يهودي كذا في تلك أمور نوزنا إلى رضا يزيد سبحانه وتعالى بس ما هو يريد أن يقول يزيد سبحانه وتعالى أطلعهم وما بين عشية وضعها يمتد المؤثر أولياء الله الله مكادو ديا وانيا بحري نوتو كيواني بي شامو كتوكيواني وانايا نوتو كيوانا بارتو كيوانا وانايا شاتي ديا وانايا أوكي ما ده ولا ما نتيجة يا ولد كنتي ناس لكن مين كنتي ده أنا ربي سامعني كنتي تقول أنا بس يصير تقول أنا تقول هو ده هو هو كهوا ما يبغى ده ما ناس حيث يزيد سبحانه وتعالى وربارو يرجسيبا حرز السفاح نارحمة الحمدلله بين هاتي رواليان بكم من يوم قال لنا اي وكقوم تشاوري اما انا سيدنا ولا هو نفس اللي هو بس صاحب ولا بيسا ولا سيولا يسين هذا ما له مشكله نسود تقول يا زنجما بلا جواز بلا حوي بلا جام ومن هذه هذه وضعيه في بنادم شيء سوف يحدث بارفي وكاس وقال هنا ما لا اقول اللي فات مريا وقال له ده صلى الله عليه وسلم اذكر حديثي لم يكن ما لا يقول لا يا قوم لا انما تتبعوا بس سوى وجود حتى لو الموسى كان بوكايا والله ما يجوز كلام سامي سمعوا وجهك عزيز يزنك من الذي يتألى على عبد يقول له جدوه يا بيزا تصوير وقال له هامو قول له نعم جوال الله قول ما هو هم بيولا بطولي لك يا تيم سامي سلسان عمي عمو هايزو رحمة كجبر الله تعالى حرم الله من الآن سلوك خير
na rahma yohita izaya sifa ya mbao hilmu iluweza zistazi ustahamilifu na hini leo sifa ya kana Abu Bakr Siddiq baada ima ni hae yaache leo wa mwazidia shaiti mwakara fi kalbi ndi ima ni hae ya tibi na mweo haa nehimu ya hae nukulivu manada mweka jamba wanda na ya jiswa haukaha kana taani kalbi ya ufikiri hata kajamba wanda na mwambi ya jiswa wenye mwili yao hileta kajamba sanukiga kisika kuma vii Nahilmu na mfikirimu ni kama nada mkose uhalimu ya abo hakose mwazishi kaza kutubani mkamba kusha kutu nyambia baalewa kabla hausi rani hindi mtuolwa wana haulinaha loolwa ni mluwamba Al-Fakih ibn Mughir Al-Fakih ibn Mughir wende mmoja wa watukufu wa ibali mahzumu Al-Fakih ibn Mughir hakana mali Al-Fakih ibn Mughir hakana shehu Al-Fakih ibn Mughir ila hola halika mareje yahe wala mpira wakari daima mtahazi haja zahara rahi utma baada ya kibali Hashim haka mtahamani mtukufu wakari mweza mali na shehu ya mloze manahari hindi mnegewa Al-Fakih ajaha mloza hindi وعيش إلى هناك مرتين يبغوزي خير لعبة جوان سحروه ونحيك نور وزكنا عيد حتى من مغوزي مسيح مغوزي ومسيح هند أكاد ساكو حديثي لنا ولا مرومي هل يهدى أن يسو لنا ولا مرمشي أما مولا الباكي ابن الغير كان كما تقولي كما تقولي كما تقولي كما تقولي كما تقولي Kwenye wana hisi yako wana mtuwa rejeli. Wana mana kushadala. Espada ilala. Mkuma siyote. Wabaja mroda honi maname ya joda honi. Haka utaha haja. Haka mkutaji wa haja haka utaha haja. Haja matunjiyo da honi kisha uroda honi. Heno tunjiye matunjiyo da mtazada. Ina lida. Kwa nisipanya nai. Hameze uroda honi. Basipa ya siya harumaishi wanza namna hii. Matunjiyo da Al-Fakih ibn Mughir mtu. Mwambia kaya habari, mtu jali sayi hajani, haya kuu, chako mbanguya, mwantua nishu. Hamili ya mshika, kada mwanyoda. Mwanyoda honi, haunuona mwushe, buro chongu. Subhana mbaba. Bani kwa zajika. Bani, wani kwa natakani. Itomu, hamda mwa. Hamwambia kaya mbuga jama mbu. Habari sujuwa babi tilali. Wakura nabana, kalima, haambara, haambara. Wala nifaki ya mabiyokaya, al-hiki li abik, ilayka li mabaha. Heza. Wala manishi, ajwa, akumwema kuzasi, masiyala, heza. Ingara mabaha. Huwasumuwa sukuili. Wanuwaka harumeni kiriyama. Uruka utaka mbira mbira mbira. Kau kan sebelas hadis sebelas di siapa hari dah si hari hasil hari hela hari di si mal sebelas dia hamuj. Sekali zenia zenia dah sebelas video dalam zenia khutbah membawa ini dia para ini yang membaca sebelas lagi. Nanti saja. Beka kau juga ciri mukmin zio. Kami nanti juga. Kami dua bulan lagi menunggu dia wala syahid sah. Kalau kalau muncir. Na manamisha kumeka wakwahi makana nishe kama kama uruzi basamba kama siya wazo mbani mkana gamdo mpara Al-Fakih ibn Mughir ni mandi ya mbo hakika wazo nabwa ziru au mbo
جنب المليانين وهي هتا نموصلشنا ليا مالي نموصلشنا ليها المهمة كوها لمهو ولا لمن ويدي ومجيجيني ولما بقى المهو في ليه سوال البقى المهو بقى المهو نسينا بروبلم نعم ودونا واروا بس الفاكه ابن المغيل أبليبا لمخصومي بيع همشي عمومي الراهن عطبة هرجبا لهاشي اجيبا جيبا بني هاشي هو بليها مش عمومي وروها دعو الشهر فكيبا بس هو سلام دي مباك ولما باهن الكوها ما قال يولا ما نمشي حبوبو هاي ويما ربها وطبوها تعالى ما زوى الرسول لهم المكودة سيوا دولا بيو كويني مبوه لكتنا أبا حليل قولا لتكوى لنبيا قول كرسا يوفي كباتي نبنة تلوكاري بابا زوتي زوني فكريو زوني فكريو لوكايا بانو غارة دورا هكوم لا نشيو بي شاتي ميزيو نشيو بريشو ويدا شاري بحاكي شاموزي نيو شيني كم رجينا إذا الناس بشناي من أفبي فهو رب دام بكاد سيكا لدام غالي تنريك وروح تاو رسول الجنة بابا هلها كازانا وزي ما كوهاني وانا هبالي مسؤالا هاهل هلا هو بي كوهاني ولا كاس يعني مسؤالا هاتا هاتيريس هيقين شكا كويلي وين كو يسيكي يعني يقولو هاتي ايه فانا وكاتي ولا اجاها من النوم وانا مشي لنا وانا مشي وسايا وانجليا وكاس ويلي وكاتي بامي نمني كوهاني ولا أقول جلالة أمين مصيبة يجلس شهر سوى مزل مزل ويجا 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 أجاس يا من ويجا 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 أجاس يا من ويجا ويجا إلي عند أمواصل هند همسي هشهي توا أما وكايا يقوهي من باوتي مبوغوف تنزينيف ناوي أوصاهم ونمنا نوناه ودو كوزاما نفاهم يقرأ معاوية أسوأ بقولي له مباتي أنا ويقول الفاكي أحوش ولا مبات متهو سماع أحوش ما نمشي متهو سماع هين يا مبيلو كولا أبيو الفاكي مكاين بس إنه ما هو يوم ونوكو ويتلو بك أحوزا بين الدنيا نمو ولا جي هاجة كولي ولا نمو أبا سبيان يعني هي مزاي معاك بس إنه ليش جانا ويقول له أبا أطول على سوى زفر كان كيلينج نمعرفة ماشي نحن نوتولي ومن والمعب والسياسة وهو وكوها ممن يومي بس وكتان نعم بها موتاوها حدود سوتي نملي سوى الموتة زاي ويجي بوزة نملي سوتي نملي قاعة توسا هيكو بس بسيبوا يا مزارة عشان ميزة وهم زارة هو حمكا يوهوها مراوتو مواتي شاهد نوسي بمعايا دار شرف شماع هكوه المعاصر بس هسي لموما هسي دا هبكيات موما هانان ومباها يسيرين بك الجاني بسوط نوسي بمعايا بس هسي كواسي ينوي يلي اهمناكو من تمات وما قال يا عمازي خبال سنوه يزوه ما يقولوا كو كان فومي فتق الله وحدي ربي يسيرون وحدي بس يا مرموسي كونجو جانت ili kanga mkauriga wa maana zanzi hata mwezi kwa jana asubuhi mko na asubuhi hakana ilmu hakana hikma hakana fikri na na ilmu ni se problem za pali ha hapo wakati wani hashiri hasisaidi wewe ndio asubuhi kwa vile jambo kaya na ukada baini wa baini na nasi shara ingeba tuwa si ya kanga mimi na ukuzi wangu ile wa hangu wameaoitwa tu hangu uende waambie hizo tu hangu kwa kina tena waambia man qata basi ndio mnalioni kwenda kwa roho kwenda kwa roho kwa roho kaya amir al-mu'minin bali kwa roho hapo hiyo fahamu kwa mtu mtu dai hapa ikawa na roho sio tu jeza ikawa na jeza na mwili hiyo si hiyo hiyo
محد شاهد وقايا كما نادى مهلك وصبرا جمعة هذه هي المهلك يا وكتنا خير من يزيد سبحانه وتعالى يا سلطانية أو كايا يا أبو هنيكوا زهير زمنيا الآخر قال له يزيد سبحانه وتعالى يا من كتوهيد يجي أجيب قصير في القصة بخير أو تنزي بسمة لك في مزيو إني ما أقول لك أنا بسيء أسمورة بسم الله هذا جل لم يزيد الرحمن من قرينا Yeah.
Wangalizi watukufu, wahe epaji rasmi ya he radio na television ya Bambao BRTV, amande namna mazi shuhudia rika hawadzima haudunga darasa kawaida wakao ngetekelezi wao ni Dr. Ahmed Yusuf Adam, na leo usiku wa bili wakao ngari endeleo ni darasa inu hauri dungwe darasa arma usiku wa bili wahetum leo tarehi bili ya mwezi wa Ramadhani mwaha shihu na janamane na mengomine na tsanu hijri ngari mbao mguri yashi maha minji rijeri dunge tumu he namna inu ya namna yedele yao kande za ibada mbali na mbali na wajau ze darasa zinu ngari zihutajiao haku haku waliho nde Ramadhani na waliho de namna wakao si utamani ridunge tafsiri al-Quran na hama ngam risio na mbauleme vumbabisha de hali hiyo ri kusudiri sane rimashizeni darsa inu waliho de namna ze khabari zilio upande wa heswiha kaitinjema ama karjaju juwa ulala waliho siku amale o lazima kenti ilimjambunge darsa hizo tempa kanda yabo dori tia utalik ila darsa wakao mkawri dunga ranzinda hunu msira juma hunu msira ni wa juma wa humji wa mvuni wakao mkawa mweja ni mwananyanyi mdumishi wahanyu Fahad Muhammad Ahmed wa jazakumullahu khairan
والسلام عليكم ورحمة الله وبركاته. نبتها زي سماها وسلمونا اختلافي وجريو.